दोस्तों बरदरा अस्सलाम वालेकुम। मास्टर मागा काजिम और द यूट्यूब चैनल काजिम व्लॉग्स शुमारा एक बार बाज़ शुमारा खुश आमदीद मुगम। और बल्दियाती इलेक्शन के असर शुरू है और रौनकाई चीज़म जारी है उम्मीदवार रहो जलसा चीज़ा मिलन मीटिंग वगैरह के असना और बरबसर हैरत शुद की BNP पार्टी के असर की एक कलान पार्टी है और नसीम जावेद साहब के असर ज़िले चीज़ें उहदेदार रजिगनास्तन और द हज़ारा टाउन हम कैसे BNP उम्मीदवार को इस्तात न कदा अजी अलमदार रोडा में इस्तात न कदा दोबारे जी के सेम रोज़ नसीम जावेद साहब पुरसानी की ची गबा की पार्टी कैसा कारकर्दगी न दरा या ची वजह से कि उहदेदार खुरिस्ता न कदा द इलेक्शन بسیار تشکر آقای کاظم که شما واقعی در این هلگوله بلدیاتی الیکشن شما اومدین قدر اهم سوال پرسان کردین که واقعی که ما یک ذمہ دار عہدیدار BNP होते हुए ضلعی انفارمیشن سیکریٹری دیگه چرا کیسا ما مو سستی کردی واقعی یا کیسا مو غفلت کردی که دمی علاقہ د طرفی مریاباد شنو یا طرف هزاره ټاون شنو مو دلچسپی نشان نه دی دیگه یې اسا کی یخو حالیه صورتحال بلوچستان کی موسل منی آقای کاظم واقعی مایوسی اسا و د احساس محرومی بسیار زیاد اسا منی بلوچستان منی خصوصا پاکستان و زیادتر منی بلوچستان جی قائد اعظم قائد بلوچستان سردار اختر جان مینگل کے سا قومی اسمبلی رکن چی بودک جی اگر دیا چی خوین تازه قصه جی دمی حکومت دیگه اونا از قومی اسمبلی سیٹ کو استفاده دن ایره گفتن کی بئی تکلیف عوام مشکلات عوام د ذریعه قومی اسمبلی دئی اداره کسا حل نموشه وین شنوائی نیه این اگر واقعی موصل کنی یہ اسمبلی کی قومی اسمبلی عمدہ اینا تحتی فارم 47 کی بالکل ایک عیاں آشکار ایک تاریخی چیز شدک الیکشن نتیجہ اس تبدیل شد من پاکستانی دا تاریخ پاکستان دا تاریخی جمہوری ممالک یہ واقعہ رونمانہ شده بود دیگر زی خاطر ایرا اختر جان مینگل قائد اعظم کسا اونا قومی اسمبلی را استفادت کی این جی درد مردم دا این جی دوانا مشنا امی ترکی مو قومی اسمبلی بس کلان مقننه یک اداره شه جی دوی مایا منی یک ریاست یعنی سینٹ مایا کی سینیٹر است سیم کسا دوی ممی باز اینا قانون جوړنا وہی انتظامیہ یا کسائی کی تفنگ ددیس چه اداره اینا مو قانون را بلی مردم امپلیمنٹ ہونا وقت کی قدر از بلی کٹھا ستون ریاست کی مقننه است قومی اسمبلیه و سینیٹ است د اونی مسائل مردم حل نموشه د صوبائی سطح بگر یا د بلدیاتی سطح بگر د اینجی مو چی امید کنی کی مو کسا بسیار کٹھا تیر زده میتنی و بسیار مسائل مردم را حل کده ڈور ٹو ڈور کیسا مو سہولیات د دروازه مردم میرسنی خصوصا کی د زمان مردم مست قپا وری قپا شده کی نه بجلی نه گیس نه آوا نه روزگار نه هیچ چیز ना इंटरनेट है هیچ چیز نہیں واقعی एगो जलसा की मुशा वो रोज कैसे इंटरनेट बंद بند بالکل روڑا بند است دیگه مردمارا هر کس را پکڑ دکر کده د جیل من دزنا هر کس کی آواز بال که دونار کس خودون زنار بال منینا دیگه دی صورتحال واقعی مو کی سوچ کردی کہ اگر فرض کو مو د منیزی حالیہ بلدیاتی الیکشن ایسام بگری دیگه مو امی پورا مریاباد رکسا BNP ببرا یا پورا ہزار ٹاؤن را سیٹاج کسا BNP بال کنه مو کز امیدوار است مردما هم تمام کسا اجاج شونه نیمی کونسلرا کامیاب کنه آیا امو میتنا کی بری ای ملک را وہی صوبائی صورتحال را کنٹرول کنه یگو تبدیلی اور بیتنا درد مردم را واقعی دوا کنه خیال از ما کی مشکل است چرا کی انال یک بلدیاتی امیدوار کی کونسلر جوړ مشنه کونسلر چقدر بجٹ داره 10 लाख 20 लाख بور زیاد کی نا بجٹ ازنا باشه 1 کروڑ یا بوره یک ट्रांसफार्मर را جوړ کنه یا فرض کې جم ټفټایل کنه یا کاری امی سینیټری وغیرہ روست کنه یا اورم خو نمیتنه نه اگر تو بگی مسئله بجلی مسئله گیس مسئله آو مسئله تعلیم مسئله ایجوکیشن مردم را یا مسئله صحت مردم را کونسلر حل منو امکان هیچ نداره این رتا من برای صوبائی اسمبلی تا مل نمیتونه اینا پاکستان تمام شیعه تر تحت سامراجی نظام عالمی نظام د گرفت از نه تر مقروض یک ریاست است کی هیچ چیز د گرفت از نیه و ابدار تل کوئی د دیس کمپنی رفته گیس سیل دیس کمپنی رفته اینال پرایویتایزیشن قدر زیاد شده که ریاست خوچی حتی حکمرانه کی منی وزیر مگه یا وزیر اعظم مگه اینا به اختیار است دیگه اینا تمام کمپنیز می چلانه بالکل مو دوری مو گفتم میتونه کی بلوچستان یک کالونی
ये कॉलोनी वरी कैसा कभी बलूचिस्तान ट्रीट शुदा वसतुल्ला खान कैसा मैंने एक चीज़ को टॉक शो का मेरी गुफ्त دیگه واقعی د بلدیاتی الیکشن آقای کاظم وقتی که مو کار نکردی ایسانا گرفته ای کوتاهی از مو عام روایتی سیاست اگر مو سیل کنی واقعی مو کوتاهی کردی مگر تو د ڈیپ شگر بوری اگر تو گہرا مو سیل کنی بلی حالاتی ازی ملک یہ تقریبا معلوم مشا کہ مو ازی سیستم بالکل معیشی منی سیستم راه نجات مردم واقعی نیه چی بلدیاتیش باشه چی صوباییش باشه چی قومی کی قاید از مو سی ټوکر زده تاسو دما کی بای ما قد مردم خصو ما قدی ازیتر به اختیار اسمبلیا معنی است دیگه اینمی قصاص آقای کاظم دیگه علمی نو سیٹ اپ کی نہ جوړ کدن جی تو یقین کوم ته پرویز مشرف ناظم نائب ناظم 13 کونسلر جوړ کړ د کار گرفت او خوب نبود سر تو نه اورا وخت پرویز مشرف کداګ والو خو جنرال عاصم منیر صاحب کی د دور زی دروی دوینه سیٹ اپ مایا کی سے کونسلر کی وارد است کی اضافی کده اینا امی سیتار امیستی کی پرویز مشرف صاحب کیسا اونا کونسلرای خو ناظمای خور د زما کار گرفت اختیار دادوگنار کار گرفت سره برای خیوز کد برای خو جلسه د کویټه کې کړه د یوب سټیډیم امینا خو ناظمان چې مردم ګردو جلسه زور کامیاب کړ اینا امو کم پیسہ اینا د فند د طرق نه طریق نه اینا کار می عالم د نو سیټ اپ وخت کې ای کونسلر نظام را میاره ازینا اگر کارگر گرفتنی باشه امی ریاست اینا را مطلب کم تنخواہ بھی دیا کم مراعات بھی دیا کم فنڈ بھی دیا کم اسٹریٹ لیمپس بھی دیا کم دیگه بھی دیا ازنا کار گرفته میتونه مگر د درون که صحیح تر سیٹ اپ جوړ کړه کی حقیقی الیکشن یقین شده نه میتونه به خاطر ازی کی حلقه تمام گډوډ کړه ووټر لیست تمام گډوډ کړه ما سم لا پاسی امر اندخته د نادر آباد ممداز آراتون میشنم ووت از ما د اینجی بود سبایی چیزا کسانه الیکشن کی شده خب اینالی این کپتن د پالو ما ششته ووت د خان از خانه هر قصه تو پرسان کو کی دمو حلقه کی ششته بچی د الیکشن استاده مست طرف نیشنل پارٹی دیگه مگر ووت ازی دیگه جای ووتی بچیش دیگه حلقه ووتی دیگه فامیلی از ما میتره کی از بیرار د یک جای است پالو هم سایه از ما و دیگه طرف اندخته شده دیگه حلقه از ما دیگه جای اینالی د امیر خودی امیدوارا د دوری کې کاغذات کو نه جمع کړل امی تصدیق کننده و تایید کننده را دیدن اینا چقدر اینا گډوډي کړي جی دیگه امکان یې نه لري نو فهمو کی یک گنچکر اینا چلنده رہی کی میخوای چیکار کنه ته د صوبایي الیکشن دیگه نمی بود مختصرا جواب شما از یک سون ماجر بیگر است از دیگر سون که است شناختی کارت جانچ پڑتال کیسه بالکل کی تبالی نشده صحیح نه بلاک شده شناختی کارت لیکن شما نمیفهمین که ایگو امیدوار کیسه شناختی کارت اگر بلاک باشه او است شده میتونه دی یار دی باید احتیاط کنه تو نه پیشنهاد فهم ودزی بسیار کم مردم هم سوخته شد کم رسوایی برنامه شد چی شد که اول کاغذات خو باید چک کنه اگر وہی کاغذات صحیح است بالکل ساده است خدا نخواسته اگر بازم یعنی دوباره ریپیٹ شد بسیار چیه خوب نیه خلاصه کم مشکوک مشنه کم امی خودی امی عملی الیکشن هم مشکوک مشه و برای خود از اون خوب نیه برای دیگه هم خوب نیه دیگه باید احتیاط کنه در این نصیب صاحب شما نمیفهمین که یار در این قصدار که سال یک عمر شما است از ما است مم دیده که در پاکستان اگر ترقیاتی کار شده توالی خود دور پرویز مشرف شده ایرمان منی سر شما یار تو نه این پرویز مشرف هر ترقی کار که مشناس فند از کجا آمده صحیح او ازی ټیکسی خود مردم از مردم است بعد مهربانی زو دور کیونا مطلب می کم تم ریزه پیزه ترقیاتی کار کده ای طرح اگر ترقیاتی کار مو بگیو تو که دور انګریزا ترقیاتی کار دور خو خواوشم گیدیده نمیتونه سیستم جوړ شو ریلوی نظام جوړ شو سړکا جوړ شو نهری نظام بریز موازه که تمام چیز کات کرد این خود د مو خو اش یشیری دور انګریزا ولا کار مو نمیتونه هیڅ نمیتونه مو یک پولی روز جوړ بنی او صبح چپا مشن انګریزا 200 سال پیش پول جوړ کړ تبال د جای خساده خوځي که انګریزا هیڅ نه مرخ بهتر بود نه دی خزو بعد اگر بسیار مهربانی کرد پرویز مشرف که دو پول جوړ کړ مگر د بدیش ونه دیدی بلوچستان د آتش من نواب اکبر مکتی پوښتنه نه غلط کار کړی بزرگ رهنما بود بعضی کارهای پرویز مشرف واقعی قابل تعریف هر حکومت قابل تعریف است و بعضی که کارهای شی غلط کرده اونا قابل مذمت هم است اون آخری ټیم عدالت پرویز مشرف پانسی میں اعلان کرد جی امروز رو بیگر د گجای نواب اکبر مکتی بیگر د گجای دیگه بلوچستان از ملک از سلطنتی این چیزا ممنه این مردم ها مور حکمرانه یقین کو کس نممنه این امی کویتا بلوچستان اینا هزاره سال عمر داره هزاره سال تاریخ داره بلیزی مختلف حکمران آمد مغول آمد حکمرانی کرد رفت انگریز آمد حکمرانی کرد رفت آلگیری فوج پاکستانی اینا حکمرانی کرد مور دیگه حکمران آمد دیگه اینا مستقل نیه
دیگه ایه کی امون افرار مردم سلام من تاریخیات من کی قد مادری وطن خو محبت بره بلې زی هر دست کی تجاوز من د زی خاک د زی ملک د زی چی د عزت او ابروی زی چی د منه حقوق مردم حق حکمرانی مردم باید باشه جی حق حکمرانی نه که دیگه جای بال شو باید بلې مردم کیسه د زور حکمرانی کو ډنډې دی ورمو کش فلانی کو نه د پیار محبت باید کیسه و دور ما ان شاء الله کی یگو تر حقیقی حکمران د خطا د وجود باید کی درد مردم را مسائل مردم را ایره بو فهمه و حق مردم را حق برسن اور در این دور کسا حقدار حقش ملاو نمشه یارا بالکل واقعی بسیار اون خود تو دیگه چی حال که در محکمه کی تو بور برای گو کار خونه مو مانگا پیسه میخوایم کرپشن بسیار زیاده بسیار زیاد شده بینی غرق من کرپشن سیستم د डी सी ऑफिस बोर्ड د ए सी ऑफिस बोर्ड रजिस्ट्रेशन ऑफिस बोर्ड برای لوکل صحیح نه تور تفک می ده تا کی تو پیسه نه ده کار تو بالا نمشه سره خټ دی ما تر شي مګو وخت کې آواز بال غټول باشه نه د بال یک قانون شکنی شده اینالو قانون شکنی تا اخیر رموري د بال قانون شکنی د گجا شده ریاست اساس 4 ستون دره نه ستون یک است مقننه کی قانون جوړ نه یک است عدلیه اور نافذ مونه یک است انتظامیه کی فوج پولیس نه باید دور لاگو کنه یک میډیا ما صحیح ठीक है ना इनाल शिकार करता है कि एक कानून नहीं जी मैदा शुदा एक पाए रियासत की वो इंतजामिया या वो बड़े मुकान्निना वो बड़े अदलिया बड़े मीडिया बले जी आरसे पाया कैसा कब्जा करता इनार देखते इन तो कानून मैदा करना ही ये गैर कानूनी है सही एक पाए रियासत की इंतजामिया है उन्हें भी तना से पाए रियासत रहा دبليش قبضه كنا صحيح وورد تهتي خايشات خود بيشلنا نه تهتي خايشات قانون صحيح دیگه وقت کې ني قانون د بال کې میده شو ده د زیره منال دیگه ریزه قانونا ما متر میده شو رفته الیکشن کمیشن دی جرمنی دفتر ابور د یجی بور د اون بور خورد بور دو ملاها مذهبي چیزار چې کده ټارګټ کیلینګ کی جهاد کی فلانی تو تا تمام غیر قانونی کار تو د بال قانون روست کنو ٹھیک ہے تاخذ بخود روست شده موره دیگه ایره کی روس منه اینالی تو یک درخت اگر ناجور میشه تو شاخهای زور علاج نمیکنی این شاخهای کمیشنر آفیس عدالت ازی ازو وابدا اینا شاخهای ریاست وقتی کنده ریاست کریم زده باشه تو کنده را که علاج کنی شاخه خود به خود جور میشه دیگه اینی مریضی سیاست است که د دیگه دنیا ها اگر مو بگی گورنمنت است گورنمنت یعنی مادر ریاست مادر گورننس منو گورننس بود شو از لفظ گورننس دیگه اینجا اگر مو بگی اینجا گورننس نیه گورنمنت نیه ریاست مادر نیه ریاست حکمرانه که دم تلوار داره برمونه بلی گردن مردم اول میلانه که بیونی تشکیل کنه دیگه در او کی ممره کی زنده ممره کی حرام مخره کی حلال مخره کسی زونی اون بس ما حکمران باز مرتو تسلیم کو ما کسه امیر سو ما گنم باز ما تو مخشم ما تو بال ما تو نظم ما مردم خوف زده خوف مبتلا مردم او ترکیدونه یورپی ممالک تو برسل کو برطانیہ دیگه که مردم قدی مثل منی ایران ترکمنی هر ملک ارسل کو مردم قد حکمرانای خو محبت مونه عشقی حکمران عشق ریاست باید دل مردم زنده باشه مردم بلی آواز ریاست بلی مردول تیار شون که ریاست یک آواز بیدیه مردم بلی مردن تیار شون مگر اینجا مردم از ریاست بیزار و ریاست خود چی بجای کی قد دشمنا جنگ کنه اول خودی بلی ریاست خو عملنا فتح مونه نموگه کی تمام دنیا از خود یک فوج داره پاکستان تر واحد ملک است کی فوج خود ملک داره نه این خود اما عام زد ما نموگم این خود منی سوشال میدیا پوره مقوله کی یعنی بیتر بسیار مهربانی نسیم صاحب جور باشین خوب گپ زدین شما بس مرتشویش همی بود که بی ان پی چر د الیکشن استلام تو خیلی نالی واقعی سیاسی گپ بود موضوع سیاسی گفتگو کردی بس ما میگم خدا کنه که شما می همتم بیده که میره ایز ایت از اپلودم کنین و اپلودم شد بس دوستار خواهش مونده که بریزی بس چینل کاظم صاحبم سبسکرایب و چیکن کمنٹ ضرور کریں کہ تا چی حدر شما قد گپایز متفق هستم یعنی چطور کاظم صاحب بالکل بالکل تشکر مهربانی سر مهربانی